وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. کی دعا ہے جو ہے جی اسلام الدین قاسمی. نعم ما شاء الله ما شاء الله. جی أنت مدير جامعة. جی الحمد للہ الحمد للہ. جی كم طلبة في هذه المدرسة؟ جی الحمد للہ. أنا مدير مدرسة لا لا دار العلوم. لا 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 يعني جی كم جی طلبة في هذه المدرسة؟ جی 50 طلب. 50؟ لا جی ما في 50. جی جی 50 جی فقط جی 50. 50 كل مرة قیام. اور قیام جو مقیم ہے وہ علیحدہ ہے. لا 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 فقط عربي عربي جی جی عربي عربي لغة عربي. جی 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 50 كلم عربي طلبة. كلم جی عربي جی فقط. جی جی 50 طلبة. 50. جی جی كم أستاذ؟ جی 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 كم أستاذ؟ جی جی یہ 3 اساتذہ. 3. جی يعني جی فين جی جی كلم أردو. جی زاهد. جی جی دارالعلوم زکریا رحمۃ اللہ علیہ قریہ چراوک ضلع بلند فين شہر. تراوك؟ جی چراوک قریہ چراوک. فين تراوك؟ جی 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 نام يعني اسم القرية فين؟ اسم القرية تراوك. جی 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 اسم القریہ چراوک. ما شاء الله ما شاء الله ما شاء الله. جی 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 أنت عالم؟ متصل ضلع بلند شہر. أنت عالم؟ جی نام جی جی ما شاء الله ما شاء الله ما شاء الله. جی جی فراغت دارالعلوم دیوبند. فين فراغت؟ جی جی فراغت دارالعلوم دیوبند قاسمی اسلام القاسمی. فين فراغت؟ جی نام جی جی نام فراغت. یہ متصل گلاؤ تھی. رقم جوال موجود؟ جی نام رقم جوال موجود؟ جی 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 يعني أنت فين مسكن؟ في المدينة؟ جی یہ مدینہ. أنت فين مسكن في المدينة؟ جی بس مسکن یہ نگلا جانو ضلع. لا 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 فإن مسكن في المدينة. جی جی مسکن یہ اوائل الزہبی متصل مسجد نبوی. يعني فندق أوائل الذهبي. جی اوائل الزہبی. أيوة ما شاء الله ما شاء الله. جی جی يعني أنت موجود أوائل الذهبي؟ جی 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 نام أنا أروح نام یا شیخ. أنا أروح 10 دقيقة. جی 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 عرفت؟ جی انت انا مسکن الى الذهبی متصل مسجد نبوی. لا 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 يعني أنا عرفت أنت مسكن أوائل الذهبي. جی نام أنت موجود في الفندق؟ جی موجود انا موجود ہوں. أيوة. وٹور قاسمی ٹور وانتم رفقا. أيوة ما شاء الله. كم رفقة؟ جی كم وہاں جی یہ احدہ اثنانی یوم. هذا 2 يوم فين؟ جی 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 هذا 2 يوم فين؟ لا 20 يوم 20 يوم. جی جی نام يعني كلم زاهد. جی جی نام كلم زاهد.
नाम नाम السلام علیکم. वालेकुम अस्सलाम रहमतुल्लाहि व बरकातुहू. لین بھی بات کرائیے آپ کے شیخ سے. जी जी हाँ शेख से बात माशाल्लाह आपने करा दी. अल्हम्दुलिल्लाह, अल्लाह ताला आपको जज़ाए खैर अता फरमाए और इसका नियामुल बदल अता फरमाए जो है दारिन के एजाज. کہاں ہیں آپ؟ मैं होटल के बाहर हूँ मैं हजरत. तो کمرے پہ ہیں. हाँ, होटल के बाहर हूँ. اوپر کمرے پہ آ جاؤ. जी आ रहा हूँ मैं. जी जी जी.